ما صرف باور بکن کہ ما 32 سال، بارے 32 سال باں یا چنچو باں، 1987 من گوں اے پڑا ہمگرنچاں و سنگتاں ہواراں، مروچی 2021 ایں، بلے ما فنکارانی واسطہ کہ آ عزت و شرف کہ فنکارانا دیگ بیا خاران سرزمینا، صرف باور بکن دگہ جاگہ نہیں۔ السلام علیکم منی پلیں چاروکاں، ہر جاہے وش و سلامت باتے۔ مرچی ما شمارا اپڈیٹ دیاں استاد نصیر احمد ءِ نوکیں ویڈیو کلپ ءِ باروا کہ اے ویڈیو کلپ ءَ دیما من وتی ویڈیو توکا شمارا پیش داراں۔ استاد نصیر پہ آروسی دیوانی ءَ کاران ءَ لوٹارینگ بوتگ کہ کارانی مردماں چہ ٹرانسپورٹ ءَ گر داں اسٹیج سرا استاد نصیر ہمینچو مہر و محبت داتگ کہ استاد نصیر ءَ گوں ہمے گپاں کارانی مردمانی منت گپتگ و گوشتگ کہ کاران مہروانانی سرزمین انت۔ منا تقریباً 32 سال بیت کہ من گشندہی ءِ پڑا اتکگاں، من کاران ءِ وڑیں مہروانیں مردم دگہ ہچ جاگہ نہ دیستہ۔ آئی ءَ دگہ چی گوشتہ، بیا اشکنیں، بلے آئی ءَ چہ پیسر اگاں منی چینل شما سبسکرائب نہ کتہ، منی چینل ءَ سبسکرائب بکنے، آئی ہوری ءَ گھنٹی بٹن ءَ بجنے، منت واراں شمے۔ واجہ میر ممتاز ویلکم کرتا، محبوب اللہ بھی ویلکم کرتا، ہدایت اللہ شاہ اور آری گٹا سرفراز ککری ویلکم کرتا، سرتاج زویب صدیقی بھی ویلکم کرتا، ڈاکٹر کریم جان انو بلوچی روایت کا واسطے گوئے ڈاکٹر کریم جان کہ پر باز بے تاب کہ کدے کاران سرزمین تک ہے۔ ڈاکٹر کریم جان۔ انو سنگت ہم نندت کہ واجہ نصیر۔ شما صرف باور بکن کہ ما 32 سال، بارے 32 سال باں یا چنچو باں، 1987 من گوں اے پڑا ہمگرنچاں و سنگتاں ہواراں، مروچی 2021 ایں، بلے ما فنکارانی واسطہ کہ آ عزت و شرف کہ فنکارانا دیگ بیا خاران سرزمینا، صرف باور بکن دگہ جاگہ نیست۔ لک منت وار وتی واجہانی۔ و آئی مستریں سبب کہ ما شتاں شمئے خاران ٹرانسپورٹ ءَ زڈ ایم واجہ زویب جان کرا کہ من گو زویب جان ما روگ لوٹاں خاران ءَ، منی سسٹم، منی مردمانی ایشانی کرایہ، یہ تو وتی نازاکیں قدماں منی سرزمین ءَ برگا ترا کرایہ ہم ضرورت نہیں، مگر یہ تو نہیں۔ تو اچھی برو، تو وتی پاداں مرچی منی سرزمین ءَ برگا منی واسطہ بلائیں گپے۔ من گو اے وڑ نہیں، اے تئی ذرہ نوازی، تئی وتی جوانی ہے۔ بہرحال من شمارا اے گپا گوشاں کہ من شمئے پیمیں مہر 32 سال، 33 سال تہا شاید بگندے بلکہ دیستہ، بلے منی خیال من دیستہ۔